اسلام عليڪم دوستو ڪيئن آهيو ٺيڪ آهيو طبيعت صحيح آ مزمل چانڊيو ڪيئن آهيو ٺيڪ آهيو طبيعت صحيح آ واھ اڄ اهو مڙئي ٿورو روح رهاڻ ڪجي رفاقت آرائين جي فرمائش تي پيارو دوست آ اسان جو. اڄ اوهان کي اسان ڪلام ٻڌائينداسين. خوشيون گيت گانا مگر مان نه هوندس. اڙي او زمانا مگر مان نه هوندس. واه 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 واه. ها شروع ٿئي؟ ها بابا بسم الله. خوشيون گيت گانا مگر مان نه هوندس خوشيون گيت گانا مگر مان نه هوندس اڙي او زمانا مگر مان نه هوندس اڙي او زمانا مگر مان نه هوندس خوشيون گيت گانا مگر مان نه هوندس اڙي او زمانا مگر مان نه هوندس. تون منهنجون ڪهاڻيون ڪتابن ۾ پڙهجان. تون منهنجون ڪهاڻيون ڪتابن ۾ پڙهجان. تون منهنجون ڪهاڻيون ڪتابن ۾ پڙهجان ۽ منهنجا فسانا مگر مان نه هوندس اڙي او زمانا مگر مان نه هوندس. پر چڻ رسڻ جي اها ريت رهندي. پر چڻ رسڻ جي اها ريت رهندي. پر چڻ رسڻ جي اها ريت رهندي. ۽ تنهنجا بهانا. مگر مان نه هوندس اڙي او زمانا مگر مان نه هوندس. موئي کان پوء مون ڏي جي ايندي ته ڇا ٿيو. موئي کان پوء مون ڏي جي ايندي ته ڇا ٿيو. موئي کان پوء مون ڏي جي ايندي ته ڇا ٿيو. جي ايندي ته ڇا ٿيو. او لالڻ جي جانا مگر مان نه هوندس. اڙي او زمانا مگر مان نه هوندس. ادا او زمانا مگر مان نه هوندس. خوشيون گيت گانا مگر مان نه هوندس. اڙي او زمانا مگر مان نه هوندس. سڀني دوستن جون مهربانيون لک ٿورا لک لائق جن جن اسان جي منهنجي هن سونگ کي پسند ڪيو رفاقت جي سڀني دوستن کي ۽ پنهنجي سڀني دوستن کي لک ٿورا مهربانيون دوستن جا قرب وري حياتي رهي ته ملنداسين هڪ ٻئي سونگ سان تيستائين اجازت ڏيندا الله نگهبان.